سلام جغلان، فالوورأنٚ قربان بشم. اگر خانه جا چند تا بادمجان و گوشتٚ چرخ کرده دأرید، در بأورید، بیشید با هم ا غذایٚ خوشمزه‌یٚ گیلانی چأکونیم. چند تا دانه بادمجانه اگر دوست دأرید پوست بیگیرید، اگر نه با پوست قشنگ نازک ورقه‌ای بوکونید، ایزه نمک بزنید، 20 دقیقه بنید و اونٚ آب بیگیرید. پیازه که نگینی بوکوده بید، گوشتٚ چرخ کرده امرأ ایزه نمک و فلفل و زردچوبه بزنید، قشنگ ورز بدید. بادمجانأنٚ آب که بیگیفتیم تا قشنگ انه تلخی بشه. بعداً ایزه از گوشت امی دسٚ جا قلقلی کونیم، بادمجانه جا نیم، بادمجانه رول کونیم. همه‌یٚ بادمجانأنه به هن شکل ادامه دیهیم. تنید شما بادمجانه سرخ کونید، ولی من ده زیاد چون ا غذا روغنی به سرخ نوکودم. هتو بادمجانه خامٚ جا گوشت اونه وسط رول کونم. ا غذا غذایٚ اصیلٚ گیلانیه، معروف به فته بادمجانه. وختی ا کاره بوکودید، همه رول بوکودید، خکاره جا دیچینید، ایتأ گوجه‌یی که رنده بوکوده بید، بهش ایزه نارنج بزنید، بعداً امی بادمجانه که دیچاییم اونه ره فوکونید، نیم ساعت تا 45 دقیقه زمان بدید تا امی فته بادمجان آماده به. نوش جان، لایک و کامنت شمره یاد نشه.